بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. قەلبتىن قەلبكە پروگراممىمىزنىڭ ئىككىنچى سانىنى كۆرۈشۈڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، تۈنۈگۈن بىرىنچى ساندا ھۇزۇرۇڭلاردا بولدۇق. ئىنشائاللا، تۈنۈگۈنكى پروگراممىمىزدا دېگەن ئىدۇق، رەببىم ئۆمۈر بەرسە، ھاياتىمىز يەتسىلا، مۇشۇ رامىزان ئاخىرلاشقىچە ھەر كۈنى بىر تېما بىلەن سىلەرگە مېھمان بولۇپ كېلىدىغانلىقىمىزنى، ھۇزۇرۇڭلاردا بولىدىغانلىقىمىزنى دېگەن ئىدۇق. ئىنشائاللا، بۈگۈنكى سانىمىزدا باش تېمىمىز ئىخلاس ۋە رىيا ھەققىدە توختىلىمىز. پروگراممىمىزنىڭ بۈگۈنكى ئەزىز مېھمىنى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى ئەزاسى، ھۆرمەتلىك ئۇستازىمىز ئاتائۇللا خەلپىت ھاجىم. كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز، ئالدى بىلەن قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ كەلگەنلىكى ئۈچۈن. ئاللا رازى بولسۇن. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، پروگراممىمىز يۇتۇب ۋە فېيسبۇك قاناللىرىمىز ئارقىلىق تارقىتىلىۋاتىدۇ. پروگراممىمىزنى كۆپلىگەن قېرىنداشلىرىمىزنىڭ پايدىلىنىشىنى ھەم بەھرىلەپ قويۇشىنى ھەم ئۇنتۇمىغايسىلەر پروگراممىمىزنى. بىۋاسىتە پروگراممىغا كىرىپ كەتسەك، ئىنشائاللا، ھەر كۈنى يېرىم سائەتتىن، شۇ يېرىم سائەت ئىچىدە تۈگىتىشكە تىرىشىمىز. بەزىدە ئازراق ئېشىپ كېتىش ئەھۋاللىرى بولىدىكەن. بۈگۈن ئەمدى ئىخلاس ۋە رىيا دەپ ئولتۇرۇپتۇق، ئۇستاز. ئالدى بىلەن، ئەلۋەتتە، ھەر قانداق بىر ئەمەلدە ئىخلاس بولمىغان ئەمەلنىڭكى پەقەت ئەگەر بىر نورمال ناماز، روزا دېگەندەك ئىبادەتلەر بولۇپ قالسا، بۇ ھەرىكەتتىن باشقا، تەنھەرىكەتتەك بولۇپ قالىدىغانلىقى مەلۇم. مەيلى باشقا مالىي، ئىقتىسادىي ئەمەللەر بولسۇن، ئاللاھنىڭ دەرگاھىدا ھېچبىر نەرسىگە ئېرىشەلمەي، دۇنيادا خەقنىڭكى ماختىشىغا ئېرىشىپ كېتىدۇ ئەمدى. ئىخلاسنىڭ قانچىلىك مۇھىم ئىكەنلىكىنى خەلقىمىز ئاز-كۆپ بىلىدۇ ئەمدى. بۇ مۇبارەك ئاينى باشلاپ، بۇ ئاينىڭ ئىچىدە بارلىق ئەمەللىرىمىزنى مۇشۇنداق تۈنۈگۈن سۆزلىگەندەك ئەمەللەر رەببىمىز دەرگاھىدا ھەسسىلەپ ئەجىر بېرىلىدىغان مۇشۇنداق مۇبارەك ئايدا تېخىمۇ بەك ئىسلامىمىز بىزگە كۆرسەتكەن شەكىلدە ھەقىقىي ئاللاھ دەرگاھىدا قوبۇل بولىدىغان پاكىز بىر ئەمەل قىلىۋېلىش ئۈچۈن، بۇ مۇشۇ ئۇلۇغ كۈنلەرنىڭ بېشىنى بىز يەنە ئىخلاس دېگەن نېمە؟ بۇنى چۈشىنىش ئۈچۈن بىر باشلىۋالساق، ئالدى بىلەن ئىخلاس دېگەن نېمە دېگەن مۇشۇنىڭغا كىرسەك. ئەسسالامۇ ئەلەيكۇم. ۋەئەلەيكۇم ئەسسالام. بۇ سوئال ناھايىتى مۇھىم سوئال بولدى. بەزى سوئاللارنى جانابى ئاللا قۇرئانى كەرىمدە «إن تبد لكم تسئكم». بەزى سوئاللار ئېھتىياجى يوق خەلقنىڭ. ئەمما سوراش ئارقىلىق پايدا كەلمەي، ئىختىلاپ ئېلىپ كېتىدىغان سوئاللار بولسا سورىماڭلار دەيدۇ. ئەمما پايدىلىق بولغان سوئاللارنى سوراش لازىم. ئىلىم نېمە بىلەن ھاسىل دېسە، «بلسان سؤول وقلب عقول» دەيدۇ. ئىككى نەرسە بىلەن ئىلىم ھاسىل بولىدۇ. بىرسى سورايدىغان تىل ئارقىلىق، بىرسى چۈشىنىدىغان ئەقىل ئارقىلىق. شۇ سەۋەبتىن بىرى پىكىر قىلالايدىغان، يادالالايدىغان ئەقىل بىلەن ئىلىم ھاسىل، بىرسى سورايدىغان تىل بىلەن ئىلىم ھاسىل. گەرچە ئىلىمنى ھەر بىر قايسىلىرى بىلىپ بولغان بولسىلىمۇ، سوراش ئارقىلىق باشقا قېرىنداشلىرىمىزنىڭ بىلىۋېلىشىغا ئىنتايىن پايدىلىق. بۇ ھازىرقى سوئال ئىخلاس مەسىلىسى بولدى. ئىخلاس قانداق ئەمەل دېسە، بۇ ھۆكمى شەرئەن جەھەتتە پەرز. ئىخلاس دېگەننىڭ لۇغەت مەنىسى نېمە دېسە، ئىخلاس دېگەن خەلەسە يەخلۇسۇدىن چىققان. يەنى سۇنىڭ تېپسىكە كىرىۋالغان ئەخلەتنى سۈزۈۋېتىپ، سۈزۈك سۇنى بىر ئىستاكانغا يا پىيالىغا ئېلىپ، ئەخلىتىنى سۈزۈپ تېشىغا چىقىرىۋاتقاننى نېمە دەيدۇ؟ خەلەس دەيدۇ. ئەمدى ئىخلاس دېگەن ئەمەل بولغانمىدۇ؟ شۇڭا ئارىلىشىۋالغان قەلبىمىزگە پەيدا بولىدىغان شەيتانىي ۋەسۋەسىلەر، خىياللار، ۋەھمىلەر، شىركى خەپىيلارنى يوق قىلىپ تاشلاش دېگەن بۇ. خوش. بۇ لۇغەت مەنىسى بىلەن بولغان مۇناسىۋىتى. ئىستىلاھىي مەنىسى نېمە دېسە، ئىستىلاھىي مەنىسى پۈتۈن نەھىدىن يانساق، خاتا ئىشتىن يانساق، توغرا ئىشنى قىلساق، ئاللا ئۈچۈن قىلىش. ئاي، بىر ئاللانى دەپ قىلىش. خاتالىقتىن توختىساقمۇ بىر ئاللانى دەپ، ياخشى ئىشنى قىلساقمۇ شۇ بىر ئاللانى دەپ قىلغاننى ئىستىلاھىي مەنىسى ئىخلاسنىڭ مەزمۇنى بولىدۇ، تەرىپى شۇ. خوش، خوش. بىر ئاللاغا. يەنى دېمەك، لا ئىلاھە ئىللاللانىڭكى مەزمۇنىغا داخىل كىرىش. خوش. شەرئىي ھۆكۈم جەھەتتە ئىخلاس تامامى ئىبادەتتە، ساۋاب كۈتكەنلىكەم ئىبادەتنىڭ ھەممىسىدە ئىخلاس پەرز. مەيلى پەرز ئەمەل بولسۇن، مەيلى مۇستەھەب ئەمەل بولسۇن. ئەمما دۇنيالىق ئەمەللەر ئەمدى. مەقسەت بۇنىڭدا پايدا ئېلىش، يا كۆڭلىمىزدە بىر قېرىندىشىمىزنىڭ ئىشىنى قىلىپ بېرىپ كۆڭلىنى خوش قىلىپ قويۇش، ياكى بىر ئادەمنىڭكى يۈكىنى كۆتۈرۈپ قويۇپ، ئۇ ئادەمنىڭ رەھمىتىنى ئېلىش، ماۋۇ ئىنسانلارنىڭ ئۆزىنىڭكى بىر-بىرىدىن مەنپەئەت كۈتكەن ئىشلار. يا مېنىڭكىنى قىلىپ بېرە دەپ ياردەمنى قىلىمىز، بۇ بەندىلەردىن كۈتىدىغان ئىشلار. شۇڭا دۇنيىۋىلىق ئىشلارنىڭ ئۆزىگە ئىخلاس، ئۇ دۇنيىۋى بەندىلەردىن كۈتكەچكە ئۇنىڭ ئىخلاس شەرت ئەمەس. ئەمما دىنىي ئىبادەت، مەن ئىسلام دىنىدا ئىبادەت قىلىمەن دەيدىكەن، بۇ ئىبادەتنىڭ ھەر قاندىققا ئىخلاس شەرت ۋە ھۆكۈم جەھەتتە پەرز. مەسىلەن، ئەمدى خەلقىمىزنىڭ بەزىسى بىلىپ، بەزىسى بىلمەي قالىدىغان مەسىلىدىن، يەنە پىقھىي مەسىلىسى دەپ قويىلى. بىر ئادەم ھازىر ئەسىر ناماز ئوقۇماقچى. ئەسىر ناماز ئوقۇيتمەن دەپ نىيەت قىلغان بولسا، ماۋۇ ئەسىر ناماز ئوقۇيتمەن دېگەن نامازنىڭ پەرزىگە نىيەت قىلىش، بۇ نامازنىڭ ئىچىدىكى بولغان نامازغا بىر پەرز. ئەمدى مۇشۇ نىيەتنىڭ يېنىدا مەن مۇشۇ ئەسىرنى كىم ئۈچۈن ئوقۇيتمەن؟ ئاللا ئۈچۈن ئوقۇيتمەن دېيىش يەنە بىر پەرز. شۇنىڭ ئۈچۈن بۇ نىيەت، ئەسىر ناماز نىيەت تېپىلدى. شۇ نىيەتنىڭ يېنىدا ئىخلاس يەنە بىر پەرز. ئەسىر ئوقۇيتمەن دېگەن ئادەم مۇشۇ ئەسىرنى ئاللا ئۈچۈن ئوقۇيتمەن دەش كېرەك. ئەمما بۇ ئىبادەت بولغان بولىدۇ. پۈتۈن خۇلاسە قىلغاندا ئىبادەت، پۈتۈن ئىبادەتنى پەقەت ئاللا ئۈچۈنغىنە ئاتاپ قىلىشنىڭ ئۆزىنى ئىخلاس دەپ ئاتايمىز. بۇ ئىخلاس ھەققىدە جانابى ئاللا تائالا قۇرئانى كەرىمدە، «وما أمروا إلا ليعبدوا الله مخلصين له الدين.» پۈتۈن بەندىلەرنىڭ ئۆزىگە ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ كەلگەن پەرمان، ئىبادەتنى بىر ئاللاغا قىلىڭ. ئاللانىڭ غەيرىگە ئىبادەت قىلماڭ، ئىككىنچى ئاللا يوق، شېرىكى يوق، ئوخشىشى يوق، تەڭدىشى يوق، باراۋىرى يوق. پۈتۈن ئەجىرنى ئاللا بېرىدۇ. جەننەت، دوزاخ پەقەت ئاللانىڭ قولىدا. پۈتۈن كائىنات ئاللانىڭ مۈلكى. ئانداق بولغاندا ئىبادەتنى ئاللانىڭ ئۆزىگە قىلىش، ئاللانىڭ غەيرىگە ئىبادەت قىلىشقا قەتئىي بولمايدۇ. ئەگەر بىر ئىنسان ئاللانىڭ غەيرىگە ئىبادەت قىلسا، مەيلى ئىنسان، مەيلى پەرىشتە، مەيلى جىن، مەيلى ھايۋانات بولسۇن، نېمىگە ئىبادەت قىلسا، ئاللاغا شۇ نەرسىنى شېرىك قىلغان بولىدۇ، مۇشرىك بولىدۇ. شۇڭا ئىبادەتنى پەقەت ئاللاغا قىلىش لازىم. خوش، خوش. ئەمدى پەقەت ئىبادەت، پەقەت ئاللاغىغىنەك يالغۇز ئىبادەت قىلىشقا، ئوڭچە قىلىشقا ئاللا قۇرئانى كەرىمدە بۇيرۇدى. ئەمدى جىبرىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام خۇددى سىلى سورىغاندەك، ئادەمنىڭ شەكلىدە ياسىنىپ كېلىپ، ساھابىلار بىلەن پەيغەمبىرىمىز توپلىشىپ سورۇن قۇرۇپ ئولتۇرۇۋاتقان يەرگە، ئاش چىرايلىق كىيىم بىلەن كېلىپ، پاك-پاكىز، ئاپئاق ئىگنى بىلەن، سەپەرنىڭ ئىزنا ئالامىتى يوق، شۇنداق قاپقارا چاچلىرى بىلەن پەيغەمبىرىمنىڭ يېنىغا كېلىپ، ئىككى لوتۇسقا ئىككى قولىنى قويۇپ، ئىنسان شەكلىدە كېلىپ پەيغەمبىرىمدىن تۆت تۈرلۈك سوئال سورىغان. بىرىنچى سوئال، ئىمان دېگەن نېمە؟ ئىككىنچى سوئال، ئىسلام دېگەن نېمە؟ ئۈچىنچى سوئال، ئېھسان دېگەن نېمە دېگەن. ئېھسان دېگەن نېمە دېگەن، ئېھساننىڭ مەنىسى نېمە دېمەكچىسى؟ ئىخلاس دېمەكچى. خوش. ئىخلاس دېگەن نېمە دەپتۇ، پەيغەمبىرىم جاۋاب بەردى. أن تعبد الله كأنك تراه، فإن لم تكن تراه فإنه يراك. ئاللا تائالانى كۆرگەندەك قۇللۇق قىلغايسەن، ئاللا تائالانى سەن كۆرەلمىسەڭمۇ، ئاللا سېنى پەردىسىز كۆرەپ تۇرىدۇ. شۇڭا ئاللا تائالانى كۆرگەندەك ئىبادەت قىلىپ، مۇشۇ ئىبادەتنى ئاللا ئۈچۈن قىلىش. ئەمدى بۇنىڭدا ئىبادەتنى ئاللاغا قىلىپ، ئەمما ماختاشنى يا مۇكاپاتنى بەندىدىن ئويلاپ ساتقان ئەھۋال بولدى ئەمدى. خوش. ماۋۇ قانداق شىرك بولىدۇ دېسە، ئىبادەتنى بىراق مەخلۇققا قىلسىغۇ چوڭ شىرك، مۇشرىك بولىدۇ. ئەمما ئىبادەتنى ئاللاغا قىلدى. لېكىن مۇشۇ قىلغان ئىبادىتىم بىلەن خەلق مېنى ماختىسۇنكەن دەپتۇ. يا مۇشۇ ئىبادەت قىلىۋاتقىنىنى بىر كۆرسۇنكەن دېگەن بولسا، شىركى ئەسغەر بولدى. شىركى ئەسغەر دېگىنىمىز مەنىسى كىچىك مۇشرىك. چوڭ دىندىن چىقىۋاتقىنى بولمايدۇ، لېكىن قىلغان ئەمىلىنىڭ ساۋابى كۆيۈپ كېتىپتۇ. خوش. ئاللا قىيامەت كۈنىسىدە سەن ساۋابنى پالانى كۆرسۇن، پۇستانى داڭلىسۇن دەپ قىلغان سەن. ئەلە ساۋاب. ئېرىشتىڭ، دۇنيادا ئېرىشىپ بولدۇڭ. ئەپ بولداڭ، داڭنى ئەپ بولداڭ، مەشھۇر بولاپ بولداڭ، خەلق ماختاپ بولدى. ئەمدى سېنى ئۇلۇغ ئادەم دەپ بولدى، تۈگىدى دەيدۇ. شۇ سەۋەبتىن بۇ ئىخلاسنىڭكى ھۆكمى ئاللا تائالا ۋە تەقەددەسنى كۆرگەندەك ئىبادەت قىلىپ، ئاشۇ بىزنىڭ ئىبادىتىمىزنىڭ ئۆزى ئادەم بار، ئادەم يوق يا ئوخشاش بولۇپ، ئاللا تائالا ۋە تەقەددەسكە ئىبادەت قىلىشنىڭ ھۆكمىنى نېمە دەپ تونۇيمىز؟ ئىخلاس دەپ تونۇيمىز. خوش. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. ئەمدى ئىنسان تەبىئىتىدە نورمالدا مۇشۇ ئۆرنەك ئېلىش، باشقىلارنى دوراش بىر خىل تەبىئىتى بار ئىنساننىڭكى. بۈگۈن جەمئىيىتىمىزگە قارىساق، ياشلارمۇ نۇرغۇن ھېچقانداق ئۆرنەك ئېلىشقا لايىق بولمىغان، شۇنداق ھەر خىل سەنئەتچى ياكى مەشھۇر بولغانلارنى، شۇنىڭغا ئەگىشىپ، شۇنىڭ ھەر بىر سۆزلىرىنى تارقىتىشىپ يۈردى، مەسىلەن. مۇشۇ نېمىدىن ئەمدى مۇشۇ ئىنسان تەبىئىتى بولغانلىقى ئۈچۈن مۇشۇ ئىخلاس ھەققىدە ئەمەلىي بىزنىڭ شۇ بۈيۈكلىرىمىز، مەيلى ساھابىلەر بولسۇن، تابىئىنلار بولسۇن، ئالىملىرىمىز بولسۇن، ئەمەلىي بىر مىساللاردىن بىر قانچىنى سۆزلىگەن بولساق. ھە، بۇ ئەمەلىي مىساللار ناھايىتى زۆرۈر. ھە، چۈنكى بىز بەزى ئىشلارنى ئۆزىمىزنىڭ ئەمەلىيىتىدىن ئۆگىنىمىزغۇ. خوش، خوش. ھە، بىرىنچى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مەككە مۇكەررەمەدىن مەدىنە مۇنەۋۋەرىگە ھىجرەت قىلغاندىن كېيىن، ئۇممۇ قەيس دېگەن ئايالدىن بىرسى ھىجرەت قىلىپ، مۇسۇلمان ئايال، بۇمۇ مۇھاجىرلاپ چىقىپ كەتكەن. ئان كەينىدىن بىر ساھابە، ئۇمۇ ھىجرەت قىلىپ چىقىدۇ. ئاشۇ ئايالنىڭ ئۆزى بىلەن توي قىلغۇسى باركەن، بەك ياخشى كۆرۈپ قالغان ئادەمكەن. بۇمۇ ھىجرەت قىلىپ مەدىنە مۇنەۋۋەرىگە بارىدۇ. بارغاندىن كېيىن بۇ كىشىنىڭ ئۆزى ھېلىقى ئايالنىڭ ئۆزىگە توي قىلىش مەقسىتىدە ھىجرەت قىلغانلىقى ئۈچۈن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر ھەدىس ئوقۇيدۇ بۇ ھەقتە. نىيەتنى توغرىلاش بارىسىدا. إنما الأعمال بالنيات وإنما لكل امرئ ما نوى دەپ بولاپ ئايىغىدا، فمن كانت هجرته إلى دنيا أو امرأة يتزوجها فهجرته إلى ما هاجر إليه. بىر ئادەم دۇنيانى دەپ ۋەتىنىدىن ئايرىلىپتۇ، پايدا باركەن دېسە كۆچۈپتۇ دۆلەتتىن دۆلەتكە، ئايەردە ئوبدان راھەتلىك ياشىغىلى بولىدىكەن دەپتۇ. راھەت كۆرۈشنى، پۇل ئوبدانكەن دەپ، ئاي، پۇلنى دەپ كۆچۈپتۇ. يا بىر ئادەم، ۋاي، چىرايلىق خانىمنى جىقكەن، توي قىلغۇدايمەن شۇ بىلەن دەپ كۆچكەن بولسا، ئۇ ئادەم شۇ خانىمنى ئالالايدۇ، لېكىن ئۇ مۇھاجىرلىقنىڭ ساۋابى بولمايدۇ، دېدى. خوش. ئۇ دۇنيا مۇھاجىرسى، ئەمما دىنىي مۇھاجىر ئەمەس ئۇ. ئىسمى لۇغەت ئېتىبارى بىلەن مۇھاجىر، شەرئەن جەھەتتە مۇھاجىر ئەمەس. ئايال مۇھاجىرسى. شۇنىڭ بىلەن پەيغەمبىرىم ئەلەيھىسسالام ھېلىقى كىشىگە نېمە دەپ لەقەم قويدى، ئۇنۋان بەردى دېسە، مۇھاجىر ئۇممۇ قەيس. بۇ ئۇممۇ قەيسنىڭ مۇھاجىرسى بۇ دەپ قويدى. بۇ ئايال مۇھاجىرسى بولدى. شۇنىڭغا ئوخشاش بىزنىڭكى ساھابە كىراملاردا مانا بىر ئايالنى دەپ ھىجرەت قىلغانلىقى ئۈچۈن، ئۇ دىننى قوغداپ قېلىش، ئىمانىنى ساقلاپ قېلىش، دۈشمەنگە تاقابىل تۇراي دېسە كۈچى يەتمەي قېلىش، ئۆزىنىڭ ھاياتىغا خەۋپ يېتىش دېگەندەك مۇنداق ئەھۋال بولماي، بەلكى مۇشۇنداق بىر مەھەببەت ئىزدەپ مۇنداق ھالەتتىكى ھىجرەت قىلغانلىقى ئۈچۈن ئۇ مۇھاجىرلىقى مۆتىبەر بولمىدى. بۇ بىر مىسال ئەمدى. ئىخلاس تېپىلمىغانلىقنىڭ مىسالى. خوش. ئىككىنچىدىن ئەمدى يەنە ئىخلاس تېپىلمىغانلىقنىڭ مىسالىنى، ئىخلاس تېپىلمىغانلىق مىسالىنى ئالساق، ئەمدى بۇ جەمئىيەتتە جىق چىقىدۇ ئەمدى ئۇ ئىخلاس تېپىلمىغانلىقنىڭ ئەمىلى. ئۇ قىيامەت كۈنىسىدە ئاللا تائالا ۋە تەقەددەس ئىخلاس قىلمىغانلارنى ئەشيادا رەسۋا قىلىپ ئاشكارا قىلىدۇ. چۈنكى ئىخلاس دېگەن قەلبنىڭ ئەمىلى بولغاچقا، بىز تاشنى بىلىمىز، ئىچىنى نېمە قىلمايمىز ئەمدى. خوش. بىلمەيمىز. ماۋۇ ئەمدى ئىخلاس تېپىلمىغانلىقنىڭ مىسالى ئەمدى، ئۆرنىكى. ئىخلاس تېپىلغاننىڭ ئۆرنىكى قانداق؟ ئىخلاس تېپىلغان كىشىلەر قانداق دېسەك، مەسىلەن، پەيغەمبىرىم ئۈچ كىشىنىڭ غارغا چۈشۈپ، يامغۇرلۇقتا تاشنىڭ ئاستىدا قالغان ئۈچەيلەننى خەۋەر بەردى. خوش. ئۈچەيلەننىڭ ئۆزى شۇ غار تاغنىڭ ئىچىدىكى ئۆڭكۈرنىڭ ئاستىدا قېپ، ئەمدى ھاياتىمىزدىن ئۈزۈلدۇق دەپ تۇرغان ۋاقتىدا، ئاللاغا دۇئاسىنى ۋەسىلە قىلىپ دۇئا قىلدى. بىرسى، ئاشۇ ئانىسى دادىسىنى سۇغۇرتتۇم دەپ، كېچىلىكتە قويدىن سېغىپ، كالىدىن سېغىپ ئەكەلگەن سۈتنى ئىككى قولىدا مۇھىندا تۇتۇپ، ئانىسى دادىسى چىقىپ بولغۇچە ئۇخلاپ قېپتىكەن. تاڭ ئاتقىچە ساقلاپ تۇرۇپ، ئاي، ئانىسى ئويغانغاندا سۈتنى سۇغاردى، ئۇيقۇسىدىن ئويغىتىۋاتمىدى. بالدى ئانىسى سۇغاردى، ئارقىسىدىن ئەھلى ئايال بالىلىرىنى سۇغاردى. مۇشۇ ئەمىلىمنى، ئى ئاللا، مەن سېنىڭ ئۈچۈن دەپ قىلغان، ئاتا-ئانىغا ياخشىلىق قىل دەپ بۇيرۇغانسەن. مەن مۇشۇ ئاتا-ئانامغا قىلسام، سەن مۇكاپات بېرىدۇ دېگەن ئۈمىد بىلەن قىلغان مۇشۇ ئەمىلىمنىڭ ھۆرمىتىدىن غارنىڭ ئاغزىنى ئېچىۋېتىپ بەر دەپتۇ، بىر قوز ئېچىلدى. يەنە بىرسى، بىر نەچچە يىل كۆيۈپ قالغان بىر ئايالنىڭ ئۆزىگە نەچچە پۇل بەردىسىمۇ، ئۇنىڭ بىلەن زىنا قىلىشقا قادىر بولالمىغان. يەنە بىر كۈنلۈكتە ئۇ ئايالنىڭ ئۆزى بىلەن زىنايى پاھىشە ئۆتكۈزۈشكە ئۇ ئايال پۇلغا ئېھتىياجى بولاپ قېلىپ، مانچە پۇل بەر، مەن ساڭا تەسلىم ئېتەي دېدى. پۇلنى بەردى. رەسمىي ماكانغا كەپ بولغان چاغدا ھېلىقى ئايال، ئاللادىن قورق، ئۈستىمىزدە ئاللا كۆرەپ تۇرىدۇ دەپتى. مەن ئاللادىن قورقىمەن دەپ، مەن زىنادىن ئۆزۈمنى تارتقان. مۇشۇ ئەمىلىمنى مەن سېنىڭ رىزالىقىڭ دەپ سەننى قورقاپ تۇرۇپ، ئۈستۈنۈمدە ئاللا كۆرەپ تۇرىدۇ دەپتى. سېنى كۆرگەندەك تۇرۇپ مەن ئاشۇ گۇناھدىن يانغان مۇشۇ ئەمىلىمنىڭ ھۆرمىتى بىلەن، ئىخلاسىمنىڭ سەۋەبى بىلەن، مەن مۇشۇ غاردىن ماڭا بىر نىجاتلىق بەرسەڭ دەپتى. يەنە بىر قوز ئېچىلدى. ئۈچىنچى بىرسى بىر ئادەمنى ئىشقا سېلىپ، ئۇ ئادەمنىڭ ئىش ھەققىسى قېپ قالغان ئىدى بۇ بايدا، بۇ يا شىركەت ئىگىسىدە. بۇ ئادەم بۇ ئادەمنىڭ ئىقتىسادىنى چارۋا مال ئېلىپ، كۈندىن كۈنگە كۆپەيتىپ قويدى. بىر نەچچە يىلغىچە بىر چارۋا، بىر يايلاق مال، پادىچىنىڭ مائاشلىرىدىن تارتىپ ھەل بولاپ كەتتى ئۇ پۇلغا. ئىگىسى كۈنلەردە بىر كۈنسى ئېھتىياج چۈشۈپ قېلىپ كېلىۋىدى. يايلاقنىڭ مېلىنى ۋە ئۇنىڭ خىزمەتچىلىرىنى بىللە ئېلىپ كەت دەپتى، مېنى زاڭلىق قىلامسەن؟ ئاران ئازغىنە كۈننىڭ ئىش ھەققىسىگە مۇنداق ماللىمۇ كېلەمتى ماڭا دەپتى. سېنىڭ مېلىڭنى مەن دەسمى سېلىپ قويغان. ئاشۇ ئاۋدى، ئانى پۇلىمۇ شۇ، پايدىسىمۇ شۇ. مەن ئاللا رىزالىقى ئۈچۈن خالىس قىلىپ قويغان ما خىزمەتنى. بولمىسا مەن بۇنىڭدىن ئانىسىنى بېرىپ بالىسىنى ئېلىپ قالسام ياكى مۇزارىبەت قىلىپ يېرىمى سېنىڭ، يېرىمى مېنىڭ دېسەممۇ بولالايدۇ. لېكىن ماڭا ئاشۇ ئانىسى، بالىسى ھەممىنى ساڭا مۇشۇنداق كۆپەيتىپ قويۇشتا ئاللا رىزالىقى ئۈچۈن قىلغانمەن. مەن خالىس ئەمىلىم ماۋۇ دەپ مەن قولغا بېرىپتىم، ئى ئاللا. ئاشۇ ئەمىلىمنىڭ ھۆرمىتىدە ما غاردىن مېنى قۇتۇلدۇ دەپتى، جانابى ئاللا قۇتۇلدۇردى. خوش. دېمەك، بۇ ئۈچەيلەن ئەمەلدە نېمە قىلدى؟ ئىخلاس قىلدى. بىرنى نېمە ئۈچۈن قىلغان؟ ئاللا ئۈچۈن قىلدى. گۇناھدىن يانسىمۇ ئاللا ئۈچۈن قىلدى. ئانىسى-دادىسىغا ياخشىلىق قىلسىمۇ ئاللا ئۈچۈن قىلدى. ھېلىقى كىشىنىڭ ھەققىنى يېۋالماي، بەلكى تېخى ئىگىسى كېلىپ بولغۇچە دەپ كۆپەيتىپ، ئوۋۇتۇپ، ئاشۇنداق ئىگىسىگە ئوۋغان بويىچە بېرىپتى. بۇ ئەمەلمۇ ئاللا ئۈچۈن خالىس بولدى. مۇشۇ سەۋەب بىلەن ئاشۇ تاغنىڭ ئارىسىغا بۈكۈلۈپ قالغانلار ساق-سالامەت چىقتى. مانا بۇمۇ ئىخلاس. ئەسھابۇل كەھپى، ئەسھابۇل كەھپىمۇ تاغنىڭ ئارىسىغا چىقىپ بولاغلىق. ئەشەدە 309 يىل ئەتراپىدا ئاشۇنداق يېتىقلىق. بولمىسا 309 يىل نان يېمىسە، سۇ ئىچمىسە ئۆلىدۇ ئىنسان. يەنە ئەشەدىن جانابى ئاللا ئۇخلىتىپ، ئاشۇنى 309 يىلدا سۇسىز، نانسىز ئاچىقتى. نېمىشقا؟ ئاشۇ ئالتە-يەتتەيلەننىڭ ئۆزىمۇ پەقەت نېمە ئۈچۈن؟ ئىمانىنى ساقلاش ئۈچۈن پەقەت ئاللاغا تەۋەككۈل قىلدى، خالىس بولاتتى، ئاللا ئۆزى قوغدىدى. شۇڭا ھەر قانداق ئەمەلنىڭ خالىس ئەمەل بولىدىكەن، چوقۇم بۇ مېۋە بېرىدۇ، نەتىجە بېرىدۇ. ئەۋۋەل ئاخىرەتتە، ئاندىن مۇشۇ دۇنيادىمۇ ئۇنىڭ نەتىجىسى بار. ئاللاغا ۋەسىلە قىلغىلى بولىدۇ، ئاللاغا تەڭلىگىلى بولىدۇ، ئاللا ئىگە بولىدۇ. ئەگەر خالىس بولماي قىلغان ئىشىمىز بولدىيۇ، ئاللا تاشلىۋاتىدۇ بىزنى. ماڭا ئاشۇ ئادەمدىن ئالا مۇكاپاتىڭنى، ئاشۇ ئادەمدىن ئالا ماختاشنى، ئاشۇ ئادەم ياخشى ئادەمكەن دەپ گېپىڭنى قىلىپ قويغاندىن كېيىن شۇنىڭغا خوش يېقىپ بولدۇسەن دەيدۇ. ئەمدى بىزگە نىسبەتەن، بىزنىڭ خەلقىمىزنىڭ ئىچىدىمۇ مۇشۇنداق بىر ئىخلاسمەن قېرىنداشلىرىمىز بارمۇ دېسە، بار. مەسىلەن، ۋەتەندىن بىر دانە مىسالغا ئالسام، بىز بىر كۈنلۈكتە بىر مەسچىتنى سالماقچى بولدۇق. مەسچىت سېلىش ئۈچۈن ياردىمىڭلار قىلىڭلار دەپ مەسچىتتە جامائەتلەرگە تەلەپ قويدۇق. قويغاندىن كېيىن بىر ئادەم كېلىدۇ ئۆيگە، 4 سائەتتىن كېيىن. بۇ ئادەمنىڭ ئۆزىنىڭ، مەن ئىككى پاچىقىنى كۆرىمەن، قالغان يەرنى كۆرمەيتتىم. كاللىسىغا دوستىغاندا مېنى تاشلاپ، مېنىڭ ئىشىكىمنى تۈۋىگە كەلگەن چاغدا، ئايالىنىڭ بىر مونجىقىنى كۆتۈرۈپ، شۇ ئايالى بىللە مۇشۇ مونجاقنىڭ ئۆزىنى ئاللا يولىدا مەن مەسچىت سېلىشقا ياردەم قىلماقچى ئىدىم. مۇشۇنى ئىشلىتىپ بەرسىلە شۇ مەسچىتكە دەپ ئەكەلدى. بۇنىڭ ئايالىنى مەن بىلەلمەيتتىم، كىملىكىنى يۆگىنىگلىك، ئېرىمۇ كاللىسىغا دوستىغاننى يۆگىنىۋېگلىك، ئۇ ئادەمنىڭ كىملىكىنى بىلمەيتتىم. شۇ ئادەم ئاشۇنى قاپىرىپ كەتتى، ھازىرمۇ بىلمەيمەن، كېيىنمۇ بىلمەيتتىم. مونجىقىنى مەسچىتكە ئىشلىتىپ بەردۇق. مۇنداق ئىخلاسمەن ئادەم بىزنىڭ قېرىندىشىمىزدىن چىققان. خوش، خوش. مىيەدىمۇ مەسىلەن يوقمۇ دېسە بار. مەسىلەن، مەن يېقىندا ئۇچراتقان مەسىلە ئەمدى، بۇنى دەپ قوي. خەلقىمىز تەسىرلەنسۇن، ئىبرەت ئالسۇن. بىر دانە ئايال خانىم مەن يوق ۋاقىتتا ئايالىمغىمۇ كىملىكىنى دېمەپتۇ، يۈزىنى يۆگىۋېتىپ چىقىپتۇ. بىر دانە قاچىنىڭ ئۆزىدە، ھازىرقى سەدىقە قاچىلىرى بارغۇ، كىچىك بىر ئېھسان، ھەدىيە قاچىلىرى دەيدىغان. ئاشۇنىڭغا ئوخشاش بىر ئەينەك قاچىنىڭ ئىچىدە 1 تېلېلىق، 5 تېلېلىق، 5 قۇرۇشلۇق، 10 قۇرۇشلۇق تەڭگىدىن لىق توشاقلىق بىر نەرسىنى ئۆيگە ئاچىقىپ قاپ كېتىپتۇ. بۇنى ساۋاب ئەڭ جىق ئوتقان يەرگە ھاجىم ئىشلىتىپ بەرسۇن دەپتۇ. بىزنىڭ خانىممۇ بىلەلمەپتۇ، بالىلىرىمۇ بىلەلمەپتۇ، ماڭىمۇ دېمىدى، كىملىكىنى ھېچكىمىز ئۇقمايمەن ھازىرغا قەدەر. ساناپ باقساق، ئۇ تەڭگە بىر 500 تېلېغا يېقىن تەڭگە ئىكەن ئەمدى. ئۇنى ساۋاب جىق بۇتقان يەرگە دەپ، جىق بۇتقان يەرگە بەردۇق، مەسىلەن، ئېھسان قىلدۇق. مۇشۇنىڭغا ئوخشاش بىزنىڭ قېرىنداشلىرىمىزنىڭ ئىچىدىنمۇ ئاشۇ خانىم مەن بىلىشىم مۇمكىن، ئايالىم بىلىشى مۇمكىن، ئۆزىگە تونۇشلۇق بەرمەپتۇ. خوش، خوش. تونۇشلۇق بەرمەي، كىملىكىنى ئۇقتۇرماي، پەقەت ئاللا بىلسۇن. ئاللا بىلسۇن مېنىڭ ئېھسانىمنى دەپ قاپ، خەت يېزىپ قاپ، ئېھسان، ئاللا رىزاسى ئۈچۈن قويدۇم، مېنىڭ كىملىكىمنى سورىمىسىلا دەپتۇ. ئەمدى شۇنىڭغا ئوخشاش بۇ ئىخلاس دېگەن مۇشۇنىڭغا ئوخشاش ئەمدى. توغرا، توغرا. ھەقىقەتەن، رەببىم ھەممىمىزنى مۇيەسسەر قىلسۇن. ئەمدى مۇشۇ ئارىمىزدا ئەمدى بەزىلەر مۇشۇ رىياغا چۈشۈپ قالماسلىق ئۈچۈن يا باشقىلارنىڭكى، مەن بۇ ئىشنى قىلىۋاتقان ۋاقتىمدا بىر مەلۇم بىر ياخشى ئىش، مەسىلەن، شۇنى قىلغان ۋاقتىمدا باشقىلار، مەسىلەن، مېنى كۆرۈپ، مەسىلەن، مەن رىيا، قەلبىمدە يا بىر رىيا پەيدا بولۇپ قالمىسۇن دېگەندەك خىياللار بىلەن، بىر شەرىئەتتە بەلگىلەنگەن بىر ياخشى ئىشنى قىلماي قويۇشى توغرىمۇ، مەسىلەن؟ ئۇنىڭغا نىسبەتەن ئۇ ئىككى خىل بولىدۇ. بەزى ئەمەللەرنىڭ ئۆزىنى ئاشكارا قىلمىسا بولمايدىغان ئەمەللەر بار. خوش. جۈمە نامىزىغا ئوخشاش، ھېيت نامىزىغا ئوخشاش، بەش ۋاق نامازغا ئوخشاش، بۇ ئاشكارا ئوقۇپ، جامائەت بىلەن ئوقۇيدىغان، بۇنداق ئەمەل ئىبادەتلەر. بۇنداق ئەمەل ئىبادەت، ئاشكارا قىلىشقا بۇيرۇلغان ئىبادەتنى مەن رىيادىن قورقۇۋاتىمەن، ئۆيدە ئوقۇيتتۇم، قازناقتا ئوقۇيتتۇم، ناماز ئوقۇغىنىمنى بىر كىم كۆرمىسە ئوتتۇرىسى ئىخلاس بولمايدۇ. ئۇ ۋەھمى شەيتانىي ئۇتۇ. شۇ سەۋەبتىن ئۇ شەرىئەت ئاشكارا قىلىنىدىغان ئەمەلنى ئاشكارا قىلىش ۋاجىپ. خوش، خوش. ئەمدى بەزى ئەمەللەر بولىدۇ، مەخپىي قىلىش ۋاجىپ بولاپ كەتكەن ئەمەللەر بار. مەسىلەن، قىرائەتتە نامازدا مەخپىي ئوقۇيدىغان ۋاقىتتا مەخپىي ئوقۇيتمىز ئەمدى. زادى مەخپىي ئوقۇساق، بۇ ئادەم توغرا ئوقۇيالدىمۇ، ئوقۇيالمىدىمۇ، ئوقۇدىمۇ، ئوقۇماي خىيال، بۇنى ئويلاپ تۇردۇم، ھېچكىم بىلمەيدۇ. ھە، بۇ مەخپىي ئوقۇيدىغىنى جەھرەن ئوقۇپ قويساق بولمايدۇ. ئەمدى بەزى ئەمەل بولىدۇ، مەخپىي قىلىشمۇ جائىز، ئاشكارا قىلىشمۇ جائىز. لېكىن مەخپىي قىلىشى ئەۋلا بولىدىغان. بۇنداق ئەمەللەر بولىدۇ. مەسىلەن، بۇ ئەمەللەر نەپلى سەدىقىگە ئوخشاش. نەپلى سەدىقە ئاشكارا بەرسىمۇ جائىز، ئەمما ھېچكىم كۆرسەتمەي مەخپىي بەرسە ئەۋزەل. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، «سەدەقەتۇس سىر تۇتفىئۇ غەزەبەر رەب» دېگەن. مەخپىي سەدىقە رەببى تائالانىڭ غەزىپىنى ئۆچۈرۈپ تاشلايدۇ دېگەن. شۇ سەۋەبتىن بۇ ئەمەللەر بەزىسى قەتئىي جەھرەن قىلىش ۋاجىپ، بەزىسىنى مەخپىي قىلىش ۋاجىپ، بەزىسىنى مەخپىي ۋە ئاشكارا، ھەر ئىككىلىسى رۇخسەت تۇتقان ئەمەللەر. بۇ ئەمەللەرنىڭ ئۆزىنى بىر ئادەمنىڭ ئۆزى باشقىلار كۆرسە، كەينىدىن ئەگىشىپ، ئانىڭ روھىدىن ئۆگىنىۋاتقاندەك بولاپ قالسا، ئاشكارا قىلغىنى ئەۋزەل. ياق، بۇ ئادەم ئاشكارا قىلسا، بەلكىم روھىدىن ئۆگەنمەيدىغان ئىش بۇ. بۇنداق بولاپ قالسا، بۇنىڭدىن مەخپىي قىلىشى ئەۋزەل. مەسىلەن، پەيغەمبىرىمنىڭ زامانىسىدا بىر تۈركۈم ساھابىلەر كەلدى، ئۆرەت بوشقا تېرە چاپلانلىق، دۈمچىلىرىگە قىلىچ نەيزىلىرى ئېسىقلىق، «ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللاللا ۋە ئەشھەدۇ ئەننە مۇھەممەدەن ئەبدۇھۇ ۋە رەسۇلۇ» دەپ، يېزا كەنتىدىن ئىمىن ئېيتىپ، توۋلىشىپ پەيغەمبىرىمنىڭ قېشىغا كەلدى. پەيغەمبىرىم قالغۇدەك بولسا، بۇلارنىڭ ئۆزىنىڭ بەدەن ئەۋرەتلىرىگە تېرە چاپلانلىق، دۈمچىلىرىدە قىلىچ نەيزە ئېسىقلىق. ئۇ چاغدا تېخى شەھەرلەر، نۇرغۇن شەھەرلەر ئازاد تولاپ بولغان، ئىسلام كەڭرى كىرىشكەن ۋاقىتكەن. پەيغەمبىرىم بۇقۇلداپ يىغلاپ كەتتى. يىغلاپ كېتىپ، بىزگە شۇنداق قېرىنداشلىرىمىزغا ئولجا غەنىيمەت ئۈلەشتۈرۈپ، مۇنداق كەڭرى بولاپ كەتكەن زاماندا، مېنىڭ مۇشۇ قېرىنداشلىرىم دولىلىرى ئوچۇق، بىلەكلىرى ئوچۇق، تىزلىرى ئوچۇق، ئەۋرەت بوشقا تېرە چاپلاپ كەپتۇ. مېنىڭ مۇشۇنداق قېرىنداشلىرىم بەيكەن دەپ يىغلاپ كېتىپ، ئىڭغا مېڭىپ، مىڭغا مېڭىپ، ئىڭغا مېڭىپ، ناھايىتى بىئارام بولاپ كەتتى. بىئارام بولاپ، ئەي قېرىنداشلار، ئەي جامائەتلەر دەپ باشقا قېرىنداشلىرىنى چاقىرىپ، ماۋۇ بىزنىڭ قېرىنداشلىرىمىز ئىمان ئېيتىپ كېتىپتۇ، بۇ بەدەنلىرى يالىڭاچ تۇرىدۇ. بىر خەير ئېھسان قىلىدىغانلارڭلار بولسا تاشلاڭلار دېدى. بىر ساھابە قوپاپ، بىر خالتىدا تەڭگىنى لىق ئېلىپ، ئىككى قولدا كۆتۈرەلمەي ئەكېلىپ پەيغەمبىرىمنىڭ ئالدىدا قويدى. يا رەسۇلاللا، مانا مۇشۇلارغا ئىشلىتىپ بەرسە. ئارقا-ئارقىدىن، ئارقا-ئارقىدىن كىيىم ئەكەلگىنى كىيىم، يېمەك ئەكەلگىنى يېمەك، پۇل ئەكەلگىنى پۇل ئەكەلدى. پەيغەمبىرىم شۇ چاغدا دېدىكى، مەن سەننە سۈننەتەن فىل ئىسلام، فەلەھۇ ئەجرۇھا ۋە ئەجرۇ مەن ئەمىلە بىھا، ۋە مەن سەننە سۈننەتەن سەييئەتەن فىل ئىسلام، فەلەھۇ ۋىزرۇھا ۋە ۋىزرۇ مەن ئەمىلە بىھا. قانداق بىر ئۈممىتىم ياخشى ئەمەلگە ئۇل قويسا، باشقىلار شۇنىڭ روھىدىن ئۆگەنسە، ئاشۇ ئۇل قويغان ئادەمگە باشقىلارنىڭ روھىدىن ئۆگەنگەنلەرگىنىڭ بىر كىشىلىك ساۋابى قىلغان ئادەمگە بىلەك، دەسلەپتە ئۇل قويۇپ بەرگەن ئادەمگە بىلەك. دەسلەپتە باشلام بېشى بولغان ئادەمگە كېيىن ئەگىشىپ قىلغانلارنىڭ ئۆزىدىن بىردىن بىر كىشىلىك ساۋاب كېلىدۇ، دېدى. شۇ جەھەتتىن بەزى مەخپىي ئەمەللەرنى، ئۇ نېمە بولاپ قالدى، رىيا بولاپ قالدى دەپ قورقۇپ ئولتۇرۇپ، باشقىلارنىڭ ئۆگىنىشىگە، ھەيدەكچىلىك قىلىشقا، تىرىشىشقا توسالغۇ بولاپ قالساق بولمايدۇ. شۇ جەھەتتىن ئۇنىڭدا باشلام بېشى بولاپ شۇ ياخشى ئەمەلنى قىلىپ بەرسەك، بىزنىڭ كەينىمىزگە ئەگىشىپ نۇرغۇن ئادەم ياخشى ئەمەلنى قىلسا، بىز باشقىلاردىنمۇ بىر كىشىلىك ساۋاب بىزگە قوشۇلۇپ، بىز ياخشىلىقنىڭ بېشى بولغان بولىمىز. خوش، خوش. ئەمما بىر ئەمەل بار، بۇ ئەمەلگە بەلكىم باشقىلار ئەگەشمەيدۇ. ئۆزىمىزگىلا بىلىدىغان ياخشى ئەمەل بولاپ قالغان بولسا، بۇنى مەخپىي قىلىدىغان ئەمەللىرىمىزمۇ بولۇشى لازىم. خوش. ئانداق چاغدا مەخپىي قىلىش كېرەك ئۇ ئەمەلنى. ئەۋزەل دەيمىز، مەخپىي قىلىش. ئەمما بىر ئادەم سۈننەت دەيلى ئەمدى، سۈننەت ناماز ياكى تەھەججۇد ناماز، بىر قېرىندىشىمىزنىڭ ئۆيىگە باردۇق. بارغاندىن كېيىن بۇ چاغقىچىدىن ئۇ قېرىندىش ئۆيىمىزدىمۇ ئوقۇيتتۇق ئۇ تەھەججۇدنى. قېرىندىشىمىزنىڭ ئۆيىدە ئوقۇيتتۇق دېسەك، ئەمدى بىر ھۇجۇم، ھېچ يەردە ئوقۇمىغان تەھەججۇد ئۇ يەرگە ئوقۇپ بەرگىلى قوپتى دەيدىغان ئىشمۇ بۇ. بۇنىڭدا رىيادىن قورقماي بۇ ئادەم. ئۆيەمدىمۇ ئوقۇغاندىن كېيىن مىيەدىمۇ ئوقۇسام تەھەججۇدنى رىيا بولمايدۇ دەپ ئوقۇۋەرسە بولىدۇ. ئەمما پەقەت ئۆيدە تەھەججۇد ئوقۇمايتتى ئەمدى. بۈگۈنمۇ ئاغىنە ئۈستىگە كېلىپ، ئۆزىنى ئەۋلىيا كۆرسىتىپ، تەھەججۇد ئوقۇغىلى قوپقان بولسا، ئۇنىڭ ئوقۇغىنىدىن ئوقۇمىغىنى ياخشى. چۈنكى ئۇ ئۇخلىيالماي، ئۇ بىر زىيان. ئوقۇغان تەھەججۇدنىڭ ساۋابىنى ئۆيدىكى ئادەم ئالىدۇ. ما ئادەم ھېچنېمە قالمايدۇ. ئۇ تەھەججۇدنىڭ ساۋابى ھېچكىمگە بولمايدۇ دېمەكچى ئەمدى. توغرا، توغرا، توغرا. ھەقىقەتەن يا رەببىم، ئىشقىلىپ. ھەممىمىزنى ساقلىسۇن يا بۇنداق ئىشلاردىن. ھەقىقەتەن دەپ ئۆتكەندەك سىلەر، ھەر بىر مۇسۇلماننىڭ نورمالدا مۇشۇ دۇنيادا ئۆزى بىلەن رەببىدىن باشقا ھېچكىم بىلمەيدىغان بىر ئەمەل بولۇشى كېرەك. مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، دۇنيادا ھېچبىر مەخلۇق، ھەتتاكى بولسا ئايالى، بالىلىرىمۇ بىلمەيدىغان بىر ئىش بولۇشى كېرەك. بولۇشى كېرەك. ئاشۇ ساھابىلەر ھېلىقى بېشىغا كۈن چۈشكەن ۋاقىتتا دۇئا قىلالىدى، بىر ئەمەلنى كۆرسىتىپچۇ ئەمدى. رەببىم ئىنشائاللا ھەممىمىزنى مۇيەسسەر قىلسۇن مۇشۇنداق بىر گۈزەل بىر ئەمەللەرگە. ئىلگىرىكى سەلەپلەرنىڭ ئۆزى ئايال بالىلىرىدىنمۇ ئۇقتۇرماي، 5-6 ئاي نەپلى روزا تۇتقانلار باركەن. خوش، خوش، توغرا. ئاھ، يا رەببىم، ئۇنداق بولسا، مۇشۇ ئىخلاس بولغان ئەمەل بىلەن بولمىغان ئەمەلنىڭ ئالامەتلىرى ھەققىدە سۆزلەپ تۈگەتسەك بۈگۈن دەرس. ئەمدى ئىخلاس بولغان ئەمەلنىڭ، ئىخلاس بولغان ئەمەلنىڭ ئەمىلى. بىر ئادەمنىڭ، ئادەم بار چاغدىمۇ ئوخشاش، ئادەمىزاتلار كۆرمىگەندىمۇ ئوخشاش، كۆرگەندىمۇ ئوخشاش بولسا. مەسىلەن، بۇنىڭ مىسال ئالساق، بىر كىمگە ئىمام بولاپ قالساق، يا مەسچىتكە چىقىپ قالساق، يا قىرائىتىمىز بىر كىم تىڭشاپ سالسا، تەجۋىدلىرىگە ناھايىتى رىئايە قىلىپ ئوقۇپتىمىز ئەمدى. ئۆيدە ناماز ئوقۇڭ دېسە، ئۆيدە ئۆتىگەن ۋاقتىمىزدا ناھايىتى ئىتتىك ئۆندەرەپ، سەجدىلىرىمۇ قىسقا، رۇكۇلىرىمۇ قىسقا، قىرائىتىمۇ قىسقا بولسا، مەندە رىيا بار ئىكەن دەپ تونۇسىدۇ. خوش، خوش. ئالامىتى ئېنىق گەپ بۇ. ئادەم بار، مەسچىتكە چىققاندا سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا، تەسبىھنى 33 ئوقۇيتتى، جامائەت بىلەن بىر يەرگە كەلسە 33 ئوقۇيتتى. ئەمما ئۆزى بىر ناماز ئوقۇپ سالسا، سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا يوق نامازدىن كېيىن، مەسىلەن. مانا ئادەم بار يەردە شۇنداق ئابىد، ئادەم يوق يەردە ئىبادەت يوقاپ كەتكەن بولسا، بۇمۇ رىيانىڭ بىر نېمىسى دەيمىز، ئالامىتى. ما ئادەمنى رىيا بار ئادەمكەن دەپ تونۇساق بولىدۇ. خوش. مەسىلەن، بىزنىڭ ئەمدى ئەڭ ئەۋزىلىيىتى قۇرئان ئوقۇتىدۇق ئۆيدە. بىر كىم تاك-تاك ئىشىكنى چەككەن بولسا، ئىشىكنىڭ ئالدىغا قۇرئان ئوقۇۋاتقىنى ئىشىكنى ئاچماي بىز. قۇرئاننى ئەيەردە توختىتىۋېتىپ، ئىشىكنى ئاچساق، ما رىيادىن خالىي بولغان بولىمىز. رىيانى ئاچىغان بولىمىز. ئەمما ئۆيدە قۇرئان ئوقۇتىدۇق، ئىشىكنى بىر كىم چەكسە قۇرئان ئوقۇغىنىنى ئوبدان بىلسۇن دەپ، ئاي بېرىپ ئىشىكنى ئاچقان، ئىيياكە نەئبۇدۇ ۋە ئىيياكە نەستەئىن دەپ بېرىپ ئىشىكنى ئاچقان بولساق، رىيانىڭ ئالامىتى چىقىپ قالىدۇ. بۇنىڭدىن ساقلىنىش كېرەك. خوش، خوش. مەسىلەن، ھازىر نۇرغۇنلىرىمىز بالكونغا چىقىپ قۇرئان ئوقۇيدىغانلىرى قېرىنداشلىرىمىزمۇ بار، مەسىلەن. مۈگدەپ قالدۇق دەپ چىقىپ ئوقۇيتتىمىز، فەبىھا ۋە نىئمەت، نۇرۇن ئەلا نۇر. قەلبىنى ئەمدى ئۇ ئىخلاس بولۇش بولماسلىق قەلبنى ئەمەل بولغاندىن كېيىن بىز باتىننى بىلمەيتتىمىز، يېرىپ باقمىدۇق. ھەممىسى ئىخلاس بار دەپ بىلىپتىمىز. لېكىن كۆڭلىمىزگە شۇنداق چاغدا مېنىڭ قاتتىق بىر ئابىدلىقىمنى ۋە تۈرك قېرىنداشلىرىم بىلىپ قويسۇن ھە. يا بىر ھۆرمەت قىلا، يا ئىخلاس قىلا دېگەندەك بىر گەپ بولاپ قالسا، ئەمىلىمىز باكا بولدى. چاتاق چىقتى دېگەن گەپ. خوش، خوش. كۆپ رەھمەت، ئۇنداق بولسا مۇشۇ يەردە ئاساسىي جەھەتتىن بۇنىڭكى ھەققى بېرىلدى، بۇ پروگراممىنىڭكى. كۆپ رەھمەت، ئاللا رازى بولسۇن. سىلدىن ئاللا رازى بولسۇن. كۆپ رەھمەت، ئىنشائاللا. مۇشۇ يەردە تۈگەتسەك. قەدىرلىك كۆرۈرمەنلىرىمىز، قەلبتىن قەلبكە پروگراممىمىزنىڭ ئىككىنچى سانى مۇشۇ يەردە ئاخىرلاشقان بولدى. رەببىم بارلىق ئەمەللىرىمىزنى ئىخلاس بىلەن قىلىدىغان، رىيادىن، ھەر تۈرلۈك رىيادىن ساقلاپ قالسۇن. بۇ گۈزەل ئايدا بارلىق ئەمەللىرىمىزنى ئەنە شۇنداق رەببىم ياخشى كۆرىدىغان، رەببىم قوبۇل قىلىدىغان ئەمەللەر قاتارىدىن قوبۇل قىلىپ، پاك، پاكلانغان، گۇناھلىرىمىزدىن ئايرىلغان ھالەتتە، رەببىمىزنىڭ ھۇزۇرىغا نۇرلۇق يۈزلەر بىلەن چىقىشقا مۇيەسسەر قىلسۇن دەپ تىلەيمىز. ئامىن. ئاللا ئۆمۈر بەرسە، ئەتىكى پروگراممىمىزدا كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە بەرەكاتۇھۇ.